داریم تا یک عملیات میریم. دیگه خدا می‌فهمه که رقمی عملیات دیگه چی حالات میشه. همی ساعت 10 بجه صبح است، ما تا داریم میریم طرف عملیات. اینجوری که می‌بینی داکتر ما دیگه، هم داکتر است هم دیگه به وظیفه و یام میره. دعا کنید ما که بخیر بریم و بخیر بیاییم.